نوكا دي تشينا مالزمو دوي كو بحث شتكات. طبعا مالزمو ايكي هاو فيديو ديكا خر مالزمو ايكي بي مالزمو ايكي بحثي هندت كر ونزدتر مالزمو دوي بحثي هندت كات ويبو ما شرحت كات ويبو ما ديورت كات كودي تشاو جمورو يت بوينتو فراكشن يت بوينتو مثلا ده بوينت اكس صفر بوينت اكس صفر اك دي إنه دريكا بويناري ديكا ديسيمول يا بويناري ديكا ديسيمول وبعد سندت كاتشاونيو كوكرنو دو جمورت بويناري وكوكرنو دو جمورت اوكتولي وكوكرنو دو جمورت هكسو ديسيمولي الداسبيكش منغو تانغو كيرك يوصونو هيبيت ويوكورد بيتن كيم تروح تبت از ديوي بيجم الفيرا ريكوز سيدوي كورترا او خوشترا الركد هندك ركد ديكي زحمة هاي بس ما نبت ريكودريش بونغو بيجم تشتي صونويتر وبوشتر من بونغو دفت نوكا دهين عندك تبيني كوديفوت اف دو تون سولب چور دو تون سولب سي كافا شطوف تينا داري شطوف دحال كيو هكا دو تون صفر هوتا باروتا وتنازون وتبارنا كديه اف جمهور اف تونا هودنا باروتا وتبارنا كدينا دو تون سي دو تون چور وإجا حاطو دموي خر نفس إك حال بن شطوف حر جمهورك وتون صفر بيت أنجموي إيكه بهذوفا دو تون إيك دو تون إيك دو تون إيك عفو ببورن دو تون صلب إيك صلب دو صلب سي صلب چور تون دو صلبه شطوف تونو ديني داري دوره که تای باسرکو هر استانویتر هر دو کارگاه دی بونگو بیشم چنیه هکا بین سعکینی اوه ایک نمونه حال کمی دیگه دی باش دیگهن دو توان سولب ایکه فامنو بیجینی هکا جیرونا همه گوی ایکه ونی هکا چل بنابی کرد نبی بخود دول سر جمهوره کنی و دیوره سر ایکه ها درسته ما نفيد تون وما سولب بيت دي تشكا ينكو سولب نامينيت دي روبين في بين بنا تونو دي بيتا موجب دي بيتا افا بيتا ايرا افا بيتا خوري دي بيتا دو تون موجب ايك بول سار دي چمين تفا سار دي ايك مين تفا دي پو ما روكر مداز دو ما اينو ايرا افا ما اینو خوری سر ایک موفی بیا ایک لسر دو تون دو تون ایک ها دوه ایک لسر دو تکتا 0.5 هی نمونه کدی حالکین هبش حالکین و بس دو تون سولب سه ما قلت لسر ایک همه گوه چونکی چه جیرنه دو اینه که اوی بين خوري من تبع إجلس سر دو تون موجب سه چونك سول بابا خوري بيتا موجب إيك ها إيكا دو تون ست كتا هاشت دو تون ست كتا هاشت إجلس سر هاشت حسي بودي بخوينن إيجل سر هشت كتا 0.125 الرقايو ديكاش دي بونغو بيجم بونمونا دو تون سولب چور ام نظرونين ماچ مشك بيباني إكسر دو تون سولب چورت حال كين موصلي هاي يزيخني اولو از خونو که دیشی مین مداری بسی های نشد دی چه که دی چه بیجی رگا صنوعی ها پذیر حال کی هست که جورک اوی سولو بلو ده
بيجي دو تون چور. دو تون چور اتكتا 16. دو تون چور يعني چه دو جورو ني دو جورو دو جورو دو. اوه چور اوه چور اوه جورو كتا 16. 16 اف سولبه دي بيتا ايك بوش ساريوي. اوه بنوش ما اینو داری بیتا ایگ لسر اف جموره 16. اوش فکر گودیه تو شبه زری فو جمورو طبعا هكا بينج بيت نكو بورنو كان زيادة بيت هكا بينج بيت تشتكي عودية صنوية نكو هسكي تشيب خوفي هزري بينا داري هسكي جفي روستي هاردو كوريك صنوينة كاول كيري هوتينة سيدوش ايري ديور كيري وكدهين جمهورية بوينتو بويناري كاينة ديسيمول. هذه نمون حالكين دو بترتيب جنده اكس صفر بوينت اكس صفر اك اكس صفر بوينت يتشاو في جمهورو بوينت يو بويناري كايا ديسيمول بكا ديسيمال ديسيمال افو تيرارو ات بوينترو خطا كي بخو ليكا افي جدود حساب كي بخو ايني داري افي جدود ايني داري بارينوكا جمهور فيديو ديكادو ما تشاونيو ريكو قلت جمهور ديسيمول كي بويناري عفو بويناري كي ديسيمول افا بي بو مسألة حفتو هاشتا كي بيرونغو بيتا في ماكري حفتو هاشت ما بابورن حفتو هاشت ديسيمالا افي جمهور بويناري شطوف ديكا ما بونغوت افي جدو دينيا داري او ريكومون بونغوتي دها اك صفرة يعني بيجي اك دو او صفر هاوني افي دي بتا دو او دو ما هو تداري جورك او دو هو تداري ورا يو بشتي بوينت دي تشكي افي بخوبن فيسا جورك اك صفر اك مونا جمهورو بويناريا بيساوي دوا مودم جمهورو بيساوي دوا دي بيجي دو تون سولب اك طبعا دي دستا تشب و دستا روستشي ريكا كوديكا شاي هر وقت سيدو يقولي بو في جمهورش كو بينا داري نافي ريكي بس از بجم افريكا الصنوي ترى كيم تر وقت بات مروفشت هزري چانسونيه كودو بنت داري ريكو سيدو يقولي بيساوي تون اك تون دو يجو دستا روز دو فيروشي بو دستا بس افا بشتي بوينتي دي دستا تشب بو دستا روستشي بالعكس دو تيبيان باندي من افا جوتما ابريكو ديكا دي بيجي دو تون سولب اك دو فيروشي دو اف دوا بيسي جمهورية چونكي بويناري جمهوركا بوينارية سولب دو تون سولب سي دو تون سولب چور اوي الصفر خاطا كسرو بينا او يعني مشروط بيني چونكي اسيرا بن ويسماوا شبكة جونتر بونغو بوشتر وضحكا كافا تشطوف دهيتا داري مبين دفو كونه ومبين دفوش جورونن دو تون سولب اك دو تون سولب اك دو تون سولب دو تون سولب سه دو تون سولب چور يعني تشاف كوا جورونه ده اوه جوروني في كي و اوه جوروني في اوه جوروني في اوه جوروني في و پوش انجام دو دي كوكي افريكا روسيو دريجة بس اوه كورتلا الريكا كو ديكا عندك ريكي ديكا عندي من ابوها بجورتي دو تون سولبك اوه هما اللي رشول بهابي فويدي فونا اللي راما بونغوتي هوب ايري دو تون سولبك كده 0.5 تشتكي زور صنوية 0.5 كو اول
چند بدرکەوی جۆرۆنی سفرە بە هەندێ من گوتێ خەتەکەش سەرۆبینن کو دو تۆنسۆل سێ 0.125 دو تۆنسۆل سێ دکەتە 0.125 جۆرۆنی یەک ها 0.125 کو دو تۆنسۆل بچۆر دکەتە 0.0625 مۆباینێرە جۆرۆنە جۆرۆنی یەک هەزەوەکی خو دەرکەویتەوە 625 بەس ئەس بێژم ئەوە ژمۆرۆ چه زەحمەتی دێنێ دو تۆن سفر ئێک دو تۆن سۆلب ئێک 0.5 دو تۆن سۆلب دوو دکەتە 0.25 دو تۆن سۆلب سێ دکەتە 0.125 دو تۆن سۆلب چۆر دکەتە 0.0625 ئەوە چۆر ژمۆرۆ چه زەحمەتی دێنێ ئەس باوەڕ زیاتریش بێنەوە هەکە بین فۆنە کوکەین حوسی بۆ بخوگە خوبینە نیت عودی مسموح بس علمی نه هەکە فۆنە کوکەین ئەوە دەرکەویت 6,875 ئەڤەش یۆ جدۆمە بخۆ یۆ پشتی پوینتە ئینۆ دەرێ ئەی کۆدی وەرە فۆنەش بینەفنیکێک تا دوو ڤڕەخە جدۆ ئینۆ دەرێ وەرەخە بنویسەوە پوینت وەکی خۆی دنیاوە ئەوە پشتی پوینتش پشتی پوینتە بنویسەوە 6,875 ئەنجۆمی مە دیوێتە دەرێ vê ڕێکێ سکۆرترین ڕێک ئەڤەیە هەکە سەحکینی نەفسی ئەنجۆمۆتە دەرێ نوکە دێن بەحسی ديسيمال بو باينري كاين ژمارە پوینت جۆر دیکە بالعکس بێ باینەری بۆ ڤالێ ديسيمال بۆ باینەریە ئافریکا چ بژیت مە 54.675 هەی دوو بنویسینەوە 54.675 یۆ هەی 54.675 مێوە هەی ئافریکۆ vê mezemê doçêkerî dê do beşî dûkey dê derkevît evheke ژمۆرۆ cûd bî koriyowê mowe 0 mînteve heke ژمۆرە تۆ bî dê do beşî dûkeyî ji watifnî heke ژمۆرە komil derket 0 dê nikdonî ڕێگek û piçeko dirêj e welew yê xwş e ji ber piçeko dirêj e me nevit wext biçît gelek nefsî meselo dîke yo baynerî bû disîmolê hûlîkeyînî ev e etikete 0.875 eveş 54 ev e 54 disîmol bike baynerî me yo behez kerî vîjiyê 1 2 4 8 16 32 دووەرە vê ژمۆرە kîlo kûkey dê derkevît heke bêjîn 32 ku 16 48 û 4 52 û 2 54 kewite dibîte 1 0 ئەنجۆمی مە دەوێت چونکە ئەو ژمۆرەی مەحسوب کردی ڕۆستی بۆ ئێکەوێت مەحسوب نەکردی ڕۆستی بۆ 0 گوتکەنە دوو ژمۆرەیەت مەحسوب نەکردی نوکە دێن چاوە ژمۆرۆ پشتی پوینتێ ئینە دەرێ دێکەینە باینەری یۆ دسیمۆل کەینە باینەری یۆ پشتی پوینتێ دەستە ڕۆست ڤڕەخی 54 پوینت یۆ ڤڕەخی دەستە ڕۆست دەبێژین طبعا ئەڤەتنێ یعنی ئەڤە چونکی ماڤۆ کردیە 0 دژ دۆینە دەرێ ئێرە ڕێکۆستی دوی گوتەی دۆبەشی دووکەی هەتۆ تائینۆ بۆ دەرێ بەلە ئێرە دێ جۆرۆنی دووکەین چونکی و پشتی پوینتەیە
اگر بیجین 0.6875 دبیجین جورونی دو اکسانه جورونی دو 0.6085 جورونی دو multiply تو دکتا ایک پوینت 375 که حسابش لیدن افنجام دیدار کهید دیچه بخو جمارو باینری لره این نداره نبیجینه اگه کوری ما کوری بو ما هاتا داری کوری مدل کرزونین ایره و بری پوینته اگه جماره هاتا داری اوت بیتا کوری ایک و صفرش آن ایکه آن صفره اگه ایک هاتا داری دی او در راستی بی ایکه نویسین او جماره بو ما هاتا داری هشتا آموی او مویه و کوری دی بین ایره او جماره دی جوره کدی جوره اندو که حطود بیدا صفر بیجین 0.375 جورونی دو اکسانه اتکاتا 0.75 آها ایره کوری بو من نموه کوری نموه کورتی بیجیم ایره چه جماره در چید راستی ویلره دونی ایره ایک در چون مدونو و کوری لیره ما بدم بس از بیجمه تاک چه جماره ایره در چید ایره دونی و چونکی بس صفر روی میته قالك زحماني 0.75 چونکی ایره ما 0.75 چونکی اف کوریه مدونو ایره چه کوری نموه دوی جماره جورونی دو که و 0.75 حطود بیتا صفر بس دی جورونی دو که اکسانه تکاتا 1.5 کوری موه اوی کوری دی با ایره او جمارو دی که دی اینی جورون که و 0.5 همه موه چونکی ایک و نیوه ایک مبر ایره نیوه دیش ایره دی این ایره دی جورون که او جمارو منگو دا لیره در که ویدی لیره نویسی لازمه 0.5 جورونی دو تکتا ایک خلصونن تکتا 1.0 ایره کوری موه کوری لیره من گوت تا جمهور بری پوینت مین تبه دی لیره نویسی او دی که دی اینی جورون که صفره حاجه اینی جورون دوب که چونکی من گوت تا حطود بیتا صفر بازی جورون که چونکی انجام ما بیا صفر بسه ایره دی چطو وی جمهوری اینی داری دی چطو ریس که هندی که یو ایره کما دو بشت کری کما جمهورت خوهو ریس کربون ام دهو جهال چین دو حال کن ایره جورونه یو بشتی پوینته جدویه گالک جدویه دهو جور دوی دهو تو بحسیب که دهو حسیب که او دهو نویسی دست انگلیزی دوی چه بازی جور دوی بو ریس بندیوه دی بیجی ایک او ایک صفر ایک دی جور دوی اوه ما جدو اینو در و اوه جدو ما بخوینو در دی اینی ننک ایک اوه ایک صفر اوه پوینتو ما چونکی پوینتا ما بینو بودو ایک صفر اوه هوتا داری بره که دی حال بید